مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سید الکونین والثقلین محمد سید الکونین والثقلین والفریقین من عرب ومن عجم والفریقین من عرب ومن عجمی هو الحبیب الذی ترجا شفاعته یا رسول اللہ انظر حالنا یا یا حبیب اللہ اسمع قالنا اننی فی بحر غم مغرق یا رسول اللہ اننی خذ یدی سہل لنا اشکالنا هو الحبیب الذی ترجا شفاعته لكل هول من الأهوال مقتحم لكل
هول من الأهوال مقتحمين یا اکرم الخلق مالی من نلوذ به سواك عند حلول الحادث العممی سواك عند حلول الحادث العممی. حضرات اب وہ ربائی پیش کرنے لگا ہوں جو حضرت حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ نے حضور سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی بارگاہ میں حضور کے سامنے کھڑے ہو کر پیش کی. کہہ دیں سبحان اللہ، ذرا بلند آواز میں کہیے گا سبحان اللہ. وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تركت عيني وأجمل منك لم تلد النساء خلقت مبرأ من كل عيب يا رسول الله خلقت مبرأ من كل عيب يا رسول الله خلقت مبرأ من كل عيب كأنك قد خلقت كما تشاء ما إن مدحت محمدا بمقالتي ولكن مدحت مقالتي بمحمد